السيد مندوب وزاره الصحه المحترم، السيد رئيس المجلس البلدي المحترم، السيد من الحق سبحانه وتعالى. ولا شك ان الله سبحانه لا يضيع اجر من احسن عملا، وان الله سبحانه هو سيجازيكم في الدنيا وفي الاخره، لانه هذا جهاد، وهذا جهاد نبيل، وهذا جهاد كبير، لانه كما لا يخفاكم جاء في الحديث الشريف من أسدى أو من شكرا جزيلا، لأنه حقيقة النتائج المحصل عليها والنتائج الحاصلة بفضل الله وبفضل جهادكم واستماتتكم وتحملكم واستهالكم بالمشاق ومشاق صعوبة السفر وطول المسافات. بالمستشفى الإقليمي ومستشفى العيون بالرشيدية من طرف أطباء وأطر الجمعية وبتعاون مع الأطر الطبية المحلية هي كالتالي: عدد العمليات الجراحية 144 عملية، الفحوصات الطبية 700 فحص، الفحوصات بالراديو وبالصدى 151 فحص، مختلف التحليلات الطبية 209، إجراء تحقن الدم 45 حالة، جناح الجراحة المركزي 76 عملية، جناح الجراحة بقسم المستعجلات 94 عملية في مختلف التخصصات، جراحة طب النساء 6 الحالات، مجموع العمليات الجراحية 174 تدخل جراحي. بالنسبة للفحوصات المختلفة بمستشفى مولاي علي الشريف 140 فحص. القلة يعني حصل النتائج التالية: عمليات الختان 373 ختان، تصحيح البصر 555، الفحص بالصدى 3678 فحص. إذن هذا فريق واحد ولازمنا ننتظر، لأن الإخوان لا دخلوا دابا من بودنيب لا تيستعدوا باش يلتحقوا بنا. إنه قد تميز بإتاحة الفرصة لجميع المتطوعين والمتطوعات لتبادل المعرفة والتجارب من جهة، ولنسج أواصر التواصل والتضامن والمحبة في سبيل المنفعة العامة الإنسانية. D'être dans cette campagne, dans cette caravane médicale, donc au nom de toute l'équipe d'ophtalmologie, je tiens à remercier tout d'abord tous les membres de l'association et aussi toute l'équipe de l'hôpital d'ophtalmologie, donc chacun par son nom. C'est ce qui nous a permis de faire une caravane qui a, je pense qu'on a opéré 144 malades donc, qui ont des cataractes. Mais c'est ce qui m'a fait plaisir plus, on a opéré 5 malades, 5 enfants entre 5 et 10 ans. Donc on a opéré pour cataracte congénitale bilatérale. Cette cataracte congénitale bilatérale c'est جلالة الخلقية، يعني كيتزاد الدري بجلالة. وهاد les 5 enfants qu'on a opéré c'est جلالة خلقية في العينين بجوج، يعني ما كيشوف والو. يعني مستقبل ديال ان اونفون ولا ديال واحد الدري صغير اللي عنده 5 سنين، يعني ما يقدرش يشوف صحابه، ما يقدرش يقرا، ما يقدرش يتعامل مع، يعني ما غيدخلش المجتمع. هاد الجمعيه دونك مكنتنا باش اننا يعني على الاقل اننا نفتحوا عين بعين بعدا بالنسبه لهاد الاطفال، وبالنسبه للناس يعني الكبار في السن، فكانت يعني تقريبا واحد 140 مرض اللي استفدوا من هذه العمليه، اللي قدرنا انه لان كانوا حالات من مختلف انحاء، يعني من مختلف اقليم الرشيديه،
واللي ان شاء الله غيتمكنوا من استعاده الرؤيه ديالهم، لانه بحكم السن وبحكم الجلاله اللي كتجي مع السن يعني كيولي الانسان كيعتمد على الناس انهم يخرجوا على ولادو ولا على احفادو، انهم يخرجوا، انهم يديو، انهم هذا. دونك انا كنستعدوا ليه واحد لوطونومي ديالو. انا صراحه اول مشاركه ديالي في هذه الحمله هذه، وبحكم انني ولد المنطقه، ولكن ما عمر ما جاتني الفرصه انني نشارك. يعني كان ديما كيكونوا شي حوايج ديزونبيشمون اللي كانوا كيمنعوا انني نحضر، مي هذه المره حضرت والحمد لله. يعني انا جيت سعيد وبحضور يعني بكل. المثل الطبيعي يقول على ان الطبيعه تخاف الفراغ، وانتم جئتم ومنعتم فراغا نحن بامس الحاجه اليه. فكما يقول رسول الله صلى الله عليه وسلم: اذا اسدى اليكم احدا معروفا فكافئوه، فان لم تستطيعوا فادعوا له. فإننا ندعو لكم إن شاء الله بالتوفيق، وكما فتحتم بصر غيركم أن يفتح الله بصائركم إلى ما فيه الخير والمنة لهذا البلد الكريم تحت الرعاية السامية لصاحب الجلالة. والسلام عليكم. على دور الخيرية ودور الطالب والطالبة بكل من برامة ومصيصي وآسول وأغبال الكردوس وأوتربات وزريقات وأوفوس ومذنب. وتتمثل هذه المواد في 580 لوحة من الشوكولات و300 قارورة من العصير الفواكه من الحجم الكبير، وكذلك 240 رقائق من الجبن، و280 علبة من التون، و165 علبة من شوكولات الدان، و96 علبة من الطماطم المصبرة، 90 علبة من الحلوى، 80 علبة من السباغيتي، 24 علبة من الجبن المثلث، 36 كرة من الجبن الحجم الكبير، 18 كرة من الجبن الحجم الصغير. كما تم توزيع على الأطفال المختنين وعددهم 373 إلى حد الآن لباس أطفال عادي، لباس الختانة كامل، صباط والطربوش والقشابة، وكيس من الحلوى والشوكولات والعصير. كما تم توزيع فرشة ومعجون الأسنان على أطفال المدارس. On a pu réaliser beaucoup d'échographies grâce aux équipes, des circoncisions. Nous félicitons aussi les Mendobin del Talim parce que nous avons été surpris de l'accueil au niveau des écoles. Toutes les écoles étaient averties de notre arrivée. Les enfants étaient préparés pour être auscultés et consultés. Ensuite, je voulais parler aussi de nos amis de la Fondation Mohamed V qui nous ont aidés et qui nous suivis, même dans les routes les plus difficiles, pour nous apporter l'échographe. Et enfin, je tiens à remercier l'équipe médicale, grâce à qui on a pu sauver aujourd'hui un jeune qui était en choc anaphylactique à la petite ville de Aoufous. Voilà, merci à tout le monde. Avec vous, nous l'avons trouvé auprès de vous-même, dans les sourires des enfants que nous avons rencontrés, dans l'enthousiasme de la population que l'on a trouvé dans les villages. Et pour nous, non seulement un grand honneur, mais une opportunité de vie, pouvoir participer avec une très petite contribution au grand chemin de développement que votre pays mène, soit pour l'Afrique, soit, j'espère, pour la Méditerranée même. Très enthousiaste et cette commotion. Nous avons fait avec toute la